يار سمجهه ۾ ڳالهه نٿي اچي. مان پڳو ڪاٿي آهيان، بيٺو ڪاٿي آهيان، مون کي سمجهه ۾ ڳالهه ڪونه ٿي اچي. هلو او ڀائو، هيڏي هيڏي هيڏي. ڇا آهي؟ يار اهو ته ٻڌاء مان بيٺو ڪاٿي آهيان؟ تون منهنجي سامهون بيٺو آهين. تون ڪاٿي بيٺو آهين؟ مان تنهنجي سامهون بيٺو آهيان. مان تنهنجي سامهون بيٺو آهيان، تون منهنجي سامهون. يار تنهنجو دماغ به ڪم نٿو ڪري مون کي لڳي ٿو. يار چريو ٿيو آهين، منهنجو دماغ ڪم نٿو ڪري. ها ته مان توکان پڇان ٿو مان ڪاٿي بيٺو آهيان؟ مون کي سمجهه ۾ الاء ڪونه ٿو اچي، تون چئي ٿو منهنجي سامهون بيٺو آهيان. بابا تون منهنجي سامهون بيٺو آهين، مان تنهنجي سامهون بيٺو آهيان. هاڻي هي رستو ڪاڏي ويندو آهي؟ هي رستو؟ ها. توکي ڪاڏي وڃڻو آهي؟ مان کي هيئن وڃڻو آهي. هيئن وڃڻو آهي؟ ها. انهيء يار هاڻي هيئن وڃڻو آهي، مان کي خبر ناهي هيڏي الائي ڪهڙو رستو آهي. تون ڪاڏي ويندين؟ مان ته هيئن ويندس. هيئن؟ ها. اهو رستو ڪاڏي ويندو آهي؟ اهو رستو خبر ناهي ڏسان اڳتي وڃان خبر. خبر ناهي ڏسان. اڙي ڄٽ تون مان وانگي تون به نئون آهين ڇا هتي آيو آهين؟ نه مان ته هتان جو آهيان. پوء تون هي رستو الائي ڪاڏي ويندو توکي رستي جي خبر ناهي ڪاڏي ويندو آهي؟ مان ڪڏهن هن رستي تان نه آيو آهيان. ها. ها. تون هن رستي تان گهمندو آهين رڳو بس. ها بس هيئن پوئتي پوئتي. اڙي. ڇا مسئلو آهي توهان جو ڇا مسئلو ته ڇا تي وڙهو ٿا پيا؟ يار ڳالهه اها آهي نه ڏس ڳالهه ٻڌ هاڻي مان اچي هتي پڳم. ها. هڪڙي همراهه مون ڏي فون ڪئي استاد پارڪ ۾ اچو. ها. هاڻي مان آيو آهيان سمجهه ۾ نٿي ڳالهه اچي ته هي ملڪ ڪهڙو آهي ۽ بيٺو ڪاٿي آهيان؟ مان هن کي چيو آهي مان ڪاٿي بيٺو آهيان؟ چئي ٿو تون منهنجي سامهون بيٺو آهين. مان چيومانس تون ڪاٿي بيٺو آهين؟ چئي ٿو مان تنهنجي سامهون بيٺو آهيان. يار هي به طريقو آهي. يار ائين ته ناهي تون هن کي ٻڌاء نه ايڊريس ته ٻڌاء تون ڪهڙي جاء تي. ڏس ني. سائين مان کان پڇي ٿو ته مان ڪاٿي بيٺو آهيان؟ مان چوان ٿو تون منهنجي سامهون بيٺو آهين. چئي تون ڪاٿي بيٺو آهين؟ مان چيو مان تنهنجي سامهون بيٺو هاڻي آهيان. هي طريقو آهي يار. هتان جا ماڻهو ڪهڙي قسم جا آهن يار سمجهه ۾ نٿي اچي ڳالهه. ايڊريس ته ٻڌاء نه ايڊريس. ايڊريس ڇا ٻڌايان صاحب. مان جڏهن پاڻ هن رستي تان ٿو وڃان، مان کان پڇي، مان چيم توهان منهنجي سامهون بيٺا آهيو، مان توهان جي سامهون بيٺو آهيان. اڙي هل هل هاڻي تنهنجو دماغ ڪم نٿو ڪري، تون هل بابا هل بس پنهنجو ڪم ڪر. سمجهه هلائي ڪري چريا آهيان. ڳالهه هيئن آهي نه ڏس ڀائي جان ڳالهه ٻڌ، ماڻهو ڪو اچي ٿو نئون ته ان کي رستو ماڻهو سڌو ٻڌائي نه. ها سڌو رستو ٻڌائڻو. الائي ڏس دماغ ان جو ڪم نٿو ڪري. توهان نه اچو ها ني. توهان اڄ نه اچو ها ني. اڄ مان هن سان اهڙو حشر ڪيان ياد ڪري آيم.